السلام علیکم سنگتا، خوش ارے پہ خیر ءِ، اللہ نمے خوش تخے۔ اسہ چنکو قصہ اس بنفیوہ نمے مستی کہ انشاءاللہ دانا ہم مقصد ءِ معنی ءِ تینٹ سمجھنگورے۔ اسہ شوک اس اسکہ تینا کھونڈ ئنا تہٹی، اسہ کمزورو ساہدار ئسے، انتئے کل ساہدار تیٹی کمزور اس ارے، لیکن ہشاری ٹی بھاز ہشار اس بھی ارے۔ تو دا خاچوک اسکہ، ہچ اس خواہسا بس بس۔ آخر شام تما ہچ ءِ ہندا کھونڈ ئنا تہ با بس ہش مس ہنداڑے خاچا۔ تو دا تینا شکار نا ٹائم کہ پیشنگا کا، شکار آ پیشنگا کا، انجو ہندنو شکار اسے کنا کھونڈ ئنا با، او ہندن سوچ کرے کہ دا ہچ بسنے ہنداڑے کسکنے، داڑے کنے آن دا ایلو نہاک کل ساہی نو بسو تو دادے کنے آن کنور۔ دا امر کرے، داسہ سوچ کرے، ہندا ڈٹک ءِ تینا ڈٹک ٹی تفیو، گڑا چھکیو کھونڈ ئنا تہٹی کہ دیوہ تہ تو ایلو نہاک بننگ کروفس، گڑا چھکیو کنیو ہٹ وخت اسکان۔ تو دادے تفے ہنداڑے لٹک ٹی تینا، تفنگ آن پدا چھکا تہ تو ہچ ءِ خبر تما کہ گڑا چھکیک کنے تو ہچ کہ بڑزا مس، داسہ ہرفے تہ داسہ دہن لڑکنگسا، اسہ دائیں کہ اسہ دائیں۔ تو ہچ ئنا قانون ءِ کسری چھرو بھی کریکہ، دا ہندا چھروک کہ دانا بوزا چٹسا کریرک ہنداڑے۔ تو اسٹ اس خنا مر آن توار کرے کہ دا نا انت حال ءِ، نے انت مس نے؟ تو سندھی اٹ ہندن پارے کہ پاڻ کان ڏاڍائي ساڳوئي جو اٽڪائڻ پنهنجي منهن جو مٽرائڻ، یعنی تینے آن ساہی آٹ تو کس اس تینے اڑیفے تو تینا بوزا تینٹ چھرو کرفے۔